ٹھیک، الحمدللہ۔ مہربانی کرو، کوئی ٻال شال کوئی وݙا ہووے، ایکوں نہ رکھو۔ اے ٹھیک نہیں ہے۔ نہ، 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 مہربانی کرو، کوئی منتر شنتر۔ اچھا جی، ذرا ݙیکھو، ݙیکھو، ہک منٹ، ہک منٹ۔ ہاں جی، ذرا ڈھے کے ݙیکھو۔ اے گزارا نہیں تھیندا، ٻال ہووے، کوئی تکڑا جوان ہووے، داݨے شاݨے، یہ وہ ٻوہل شوہل۔ جی ہاں، جی ہاں۔ کوئی نہیں، کنڈلی ݙے ݙیو، کنڈلی ݙے ݙیو۔ میں کافی جانی۔ تو اے فنگر لو، اے فنگر لو۔ او، اے ختم ہے وے۔ جی ہاں۔ ولا، ولا پھوکا مارو، ہاں۔ جی ہاں۔ اے، سئیں ہݨ ٹھیک ہے وے؟ جی، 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 ہݨ ماشاءاللہ، ہک وار وی تکڑا ہے، کم کاروبار۔ ایندی کنڈلی چیک کروں؟ جی، ایندی کنڈلی چیک۔ کنڈلی سیدھا فنگر لو۔ او، اے تاں بھاڳے شالے۔ جی ہاں۔ آپاں ایندی گمچھا پھڑیسوں۔ Oh no! السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک چلو۔ میݙی مجبوری ہے، میݙے گھر والے آکھے نے کہ توں شادی کر گھن۔ کیوں؟ بس میݙی شادی کریندے پن۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک ہے، ولا ٻیا کیا، توں اپݨے کیسے گھر والے خوشی ہے، شادی کر لے، ٹھیک ہے، ولا اللہ حافظ۔ میں ویندا پیا۔ آخری ملاقات ہے۔ السلام علیکم سائیں پیر صاحب۔ وعلیکم السلام سائیں۔ کیا حال ہے سائیں؟ صحیح، صحیح، صحیح۔ میکوں گھٹ تاں سہی۔ اچھا سائیں، پیر صاحب، میݙی کل روانگی برات ہے، شادی ہے۔ کیا تہاکوں ادھلیندے پن؟ جی ہاں سائیں، تے ولا کل تساں مہربانی تہاکوں پرنا تے بھیڄیندے پن یا تساں پرنائی امدو؟ آپاں پرناوݨ ڄلسوں۔ آپاں ڄلسوں یا تساں ویسو؟ آپاں کٹھے ڄلسوں۔ ولا سوہݨا، تہاکوں تاں پتہ ہے کل اپݨا، میکوں تاں چلہ کٹݨا ہوسے۔ ولا مہربانی کرو سائیں تساں۔ سائیں، ایݙے کوئی جی مہان ہستی کوں بھیڄ ݙیساں۔ ٹھیک ہے۔ ایݙوں اپݨی چوسی ہوئی امبلی کوں بھیڄ ݙیساں۔ ٹھیک ہے سائیں۔ ہاں، ولا ڈھیڳن وے۔ ٹھیک ہے سائیں، تساں میں دادا شرکت ݙیو۔ سائیں، میکوں ٹائم لڳا نا، میں جتی لہا تے آویساں۔ ٹھیک ہے سائیں، مہربانی۔ او میرے اللہ۔ وعلیکم۔ وعلیکم السلام سائیں پیر صاحب۔ سوہݨا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحیح، صحیح۔ سائیں پیر صاحب، تساں ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیر ہووی؟ ٹھیک ہو سوہݨا؟ جی ہاں سائیں، خیر ہے، تیرے کیوں بیٹھا ہوں، ناران مردی شروع۔ بس کیا کروں، ولا کم کرݨا۔ اچھا، اچھا، خیر ہے، خیر ہے، خیر ہے، خیر ہے، بس۔ ٻہو سائیں۔ جی ہاں سائیں، ٻہو۔ میں سائیں بوتل گھدی آواں تہاݙے کیتے، تساں ٻہو۔ سائیں، بوتل تکلف نہ کرو آ۔ میں سائیں ڈیوک گھدی آواں، تساں ٻہو۔ کوک، کوک گھدی آواں۔ چلو ٹھیک ہے سائیں، گھدی۔ سٹنگ ہووے نا، سٹنگ نال گھدی ہووے۔ ٹھیک ہے۔ میرا چھوہر سٹنگ پیندے وے۔ ٹھیک ہے سائیں۔ انہاں کیتے ہک برفی گھدی ہووے۔ ٹھیک ہے سائیں۔ میرے گھر کیتے تھوڑی بھاڄی گھدی ہووے۔ میں نوکر سائیں، نوکر۔ ٹھیک ہے، میں ݙوجھے دی دھی نال حال والا۔ ٹھیک۔ ہاں با، خیر ہو، ٹھیک ہو؟ جی۔ تو اے تو ایݙے والو، ایݙے والو، ایݙے والو، ایݙے والو۔ بریک مارو ہک منٹ۔ مرشد، میں تہاکوں کجھ ݙسݨ چاہندی ہاں۔ جی، جی، ابا ݙسو، حکم تھیوے۔ میݙے گھر والے میݙی زبردستی شادی کروائے نے ایندے نال۔ اچھا۔ لیکن میں ایندے نال خوش کینمی۔ اے تاں بھلا تہاݙے نال غلط کیتے نے، زیادتی کیتے نے۔ جی۔ کون ہے ٻیا بندہ اور کوئی؟ تاں اڳلا ہݨ کیا ہووے، شادی تھی ڳئی، ہݨ کیا کریسو؟ ݙیکھسوں اڳی تے کوئی۔ چلو، اللہ بہتری کریسے۔ ایجھا کوئی قدم نہ چوے وے، جیندے وچ ایں شودے ہݨ ایندا قصور تاں کائنی۔ جی۔ ہاں، ایں تہاکوں پھسا کے تیرے گھر والے سوچے نا۔ ہݨ ولا کیا، چلو، آ ونڄے جوان، ولا کرے نوں کوئی۔ ہݨ میں ٻاہروں ٹھیک نہ مل ڳیا نا، میں ولا آمنا تو کوئی سوچے نا، ٹھیک ہے۔ پیر سائیں ڳیا۔ اوندے کنے فون کریندے ہیں۔ ہیلو۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پیر سائیں اپݨے نال ہن۔ ہاں، ہاں۔ او آکھیندے میں بندے نال ڳالھ کرینداں ہاں۔ ٹھیک ہے۔ لیکن میکوں تاں گھر والے پھسائے۔ میں کل ویندی پئی انہاں کنوں تعویذ گھنݨ۔ اچھا۔ تیݙے تے میݙے دے۔ ٹھیک ہے۔ اور آپاں نکل ڄلسوں۔ ٹھیک ہے ٻیا۔ اے مئی تاں چنڳی ہے، جنہیں سچ تھی ڳیا سے، ساݙے بارے کجھ سوچو نا۔ جیڑھی کوں سویرے ویلا سے؟ جی ہاں۔ او شودی یار، ٻئے دے پاسے چکر۔ چلو ہݨ آوے نہ، چلو کوئی سوچے۔ ابا، ابا خیر ہو۔ ٻہو، ٻہو، ٻہو۔ ہاں ابا، سݨاؤ۔ تعویذ ݙیو ہا کوئی۔ کوئی شکل ولا تاں ساکوں ݙکھاؤ ہا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تہاݙے بارے کجھ سوچو۔ جی، ساݙا ٹانکا فٹ کرواؤ ہا۔ ساݙا ٹانکا، چلو۔ نہ پٹھان تے نہیں۔ تو ایں کر، ایں کر، میں ایݙوں آنا، توں ایݙوں آنا، بھائی ݙیکھ توں کیا ہوندی۔ ابا، اے میرا تہاݙا حساب کریسے میرا اپݨا نکا۔ اوتے، اوتے تے آ دے والوں۔ جی ہاں۔ اے حساب کریسے تہاݙا۔ واہ منو، کیا کیتی چندرا منحوسا؟ ہر اے پیر سئیں۔ ہر اے، تیکوں بھڄاوݨی نہیں تھی ہم۔ کݙوں آندی پئی ہیں؟ پیر صاحب کنے ڳئی ہم۔ پیر صاحب کنے کیا کرݨ ڳئی ہاویں؟ تعویذ گھنݨ۔ ہاں، پیر صاحب کنے۔ تعویذ گھنݨ ڳئی ہم۔ کیا دا تعویذ گھنݨ ڳئی؟ اوندے نال میݙا چکر ہے۔ کیندے نال چکر ہے؟ پیر صاحب نال؟ کہنا۔ ہاں، کیندے نال ہے؟ دیکھو، چکر۔ اللہ، دوبارہ نہ آویں۔ آݨی بھدی نام دیا، کوئی ݙسا ڳالھ کیا ہے؟ میں تاں گھن آیا اتھوں۔ میں پیر صاحب کنوں تعویذ گھنݨ ڳئی ہم تے او میکوں پکڑ ݙتے۔ اچھا۔ میں بھلا سدھی ڳالھ کیتی ہے۔ ہاں۔ بھلا او میکوں کٹے۔ بس ٻیا کیا، بھلا میں تیرے نال نکاح تھی ݙولا بھائی، بس۔